بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ. داند بلوچاں والا پہلا پھیرا شروع. اونر چوہدری رازق صاحب ٹھیک رہی ہیں چکسواری ماشاءاللہ. داندان سغل بول رہے اس پاکستان. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صل علی سیدنا. بسم اللہ اللہم صل. بسم اللہ اللہم صل. یا اللہ خیر. بسم اللہ دوجا پھیرا شروع. دوسرا پھیرا شروع ماشاءاللہ جی. چیمپئن داند بلوچاں والا داندان سغل بول رہے اس پاکستان. میلہ بابا دیوان بادشاہ سرکار بمکم راٹھیاں. داندان سغل بول رہے اس پاکستان. اونر چوہدری رازق صاحب ٹھیک رہی ہیں چکسواری ماشاءاللہ جی. داند کا دوجا پھیرا شروع. جی داند خیر ہوگی ماشاءاللہ. بسم اللہ ٹھیک ہے ماشاء اللہ. تیسرا پھیرا شروع ماشاء اللہ جی. تیسرا پھیرا شروع. داند چیمپئن داند بلوچاں والا داند اونر چوہدری رازق صاحب ٹھیک رہی ہیں چک سواری ماشاء اللہ جی. داندان سغل بول رہے اس پاکستان. شابہ شابہ استاد شابہ. ماشاء اللہ جی چوتھا پھیرا شروع. چوتھا پھیرا شروع ماشاء اللہ جی. داند چیمپئن داند بلوچاں والا داند اونر چوہدری رازق صاحب ٹھیک رہی ہیں چکسواری ماشاء اللہ. داندان سغل بول رہے اس پاکستان. جیو داند خیر ہوئی ماشاء اللہ. شابا استاد شابا آخری پھیرے ہی بول. تقدیر اور تدبیر پنجالی بارے میاں شاہدر صاحب مفتیاں دینا انہاں دے بعد چوہدری شکیل صاحب سن انہاں دے بعد چوہدری ریان صاحب مفتیاں دینا پنجالی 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 انتظامیہ ترائے پوچھیاں دیو جی حاجی چوہدری.